نغتعوات كتما عبلن زقباك حموشتي أتحساسباتات حدا أوان أرنو شوازينجر اتي هوب تواسعي ناي هوليوود كمزيلو نيرو أمرو يدراتيو أمرو نحدا نجر كتقبر كم تدخل كسع زسؤلو بحكي ميتاويد كسع زامنكا كتقبرو تخليخا سلازي دما أرنود حقي نيرو عوت بزعبات تحساسبايو مغنياتو اتزا حسب كايو تخون سلازي أبز مدب التحساسباتات عوت كنشفنو كنفتنينا أبز حج زلخايو بسنكي التحساسبا خايخا زلخا نوسانيتاتكا تقبرات كان زوسن أمرو خايو كابز مقاس دما وصيتكا أزي تنبرو زلخا إيو سلازي أب دخنت أب عدات نبر نتلخا أبز وانزي أب هيوت تعاصيخا زلخا خوين انت تسميعكا قمت قبرو بسنكا تحساسبا خايو بأنصارو عوت مويان تهليكا صبوغ هيوت انتهليكا عباي سدرابيت انتهلياتكا معالتاو هيوتكا تستمعورو انتلخا بسنكي اتحساسبخا إيو كمي تحسب كمي جيركا كتواسان كتملسن إيخا كمون بخمي تواسان تهبون أموداتا أبهيوت انتاي كم تركب يوسن سلازي أبهيوت عبي عاوت كتركب انت لليخا تقداماي كتقبرو زلكا كونو التحساسبا ممعباليو كومو سلازخونا يدما ناتي تدليو بلوس هيوت نمعوات توسدومن كتسعرلو زلكا حموشتا تحساسبات عوت أبز مدب كرنالكا زلنا قداماي ناي عبيت التحساسبا مغسكواس مجمرتا ناي عبيت التحساسبا خنا معبل ألنا مبزحتهم سبات كله صنعيو إلهم زامنو صنع التحساسبا اللهم كغيروون أيكولنيم نابنت أب حساب ويكسري حماقيخا إلكا انت حاسبكا أب هيوت بزح كتعمم زي تخيل انتخونكا نسيو صنع التحساسبا بانصارو ناي عبيت التحساسبا كله زكالن انت زي فتي خايو تكيروه تخيلن أقاب التحساسبا نابنت مروق مهندسنا خونكا بزعبا قطبان فاينانسن زفلتو نجر زي بالكا تكون تخيليخا إذا مالت جن بوفري بجنزب كتعوت هاي تخيلنيخا مالت هاي كونن إزي ناي عبيتها تحساسبايو ناي عبيتها تحساسبا مستقبلكا عوت كتكون كتمحاش كتمهارن حدش كالات كتاترن كم تخيل تأمن إتي توهبو وي كالات انت قولي لكا كتمهارو تخيليخا عدل انت زي بالكا كتفطرو تخيليخا ناي عبيتها تحساسبايو كله كم بعل إيلان ماسك زامسلو عوت سبهابتي نخون زخالو التحساسبويو مخنياتو كقبرو يخيليلو سلازي أمنا كالاي نودكت كم قبرة ملسي محساب اتخالاي كتما عبلو زقباكا تحساسبا عوت ودكت أنصار عوت كم زي كونا مأماني ريخا بزحات سبات ودكت حماق يزمسلم ودكت مالت فشلم مالت يزمسلم كم قالتو نجر دما يريوه كاب حق زرحقه حسابيو قد حقي زفشلكا متن عوتناي مخان تخولخا يعبي نمنتاي صبو توم روبنسون زبولا بحالا نرى عوت وصيت صبو مزانيو إذا دما وصيت تموكرو مبزحتو غزي وصيت حماق ممزانيو سلازي كتفشل لا تفرح بزحات سبات ورقات سلازي فرحو عوتات يكونن بإنترنت نقد خجمرو يداليو جن كفشلو يوم إلهم يجنعو قال يوم صحفتي كخونو زبزح مشتا زلو دراس ويسنة تباباو خون يداليو زسرحوو يخولو دي ما يكون اليوم جن يتاراتورو أودكت أزيو أتوكرو زقبر سب كموتيتو دما زخونا نقر فتيمم أي جمرونيم فرحنا ودكت دوكا بلاكا فتيمكا أي تفكرلو ودكت مزقات مكاون كمو أب كندوس نودكت كم قبرة ملسي جيركا وصدو مستعودكا تسنبل مستسعركا جن تحسب شعي دما حدث نقرات تمهار بتومكرون قبرن ملسن أبيلكا مالتيو سلازي نودكت كم تمكرو رأيو كمون فتيمكا أي ترسع كودكت كاس قل نقر كساب استمهاركا بحق فتيمكا كم زي تفشل
ሳልሳይ ኣብ ዋሕዲ ዘይኮነ ኣብ ብዝሒ ምትኳር ካልእ ከተማዕብሎ እትደሊ ኣተሓሳስባ ዓወት ኩሉ ግዜ ኣብ ስእነት ዘይኮነ ኣብ ብዝሒ ምትኳር እዩ ካብ ዋሕዲ ኣተሓሳስባ ክትሓስብ ከለኻ ተሰዓሪ ክትከውን ምክንያቱ ካልኦት ክዕወቱ ከለዉ ተሳዒርካ ማለት ኣይኮነን እዚ ዓይነት ኣተሓሳስባ ፍርሕን ፓራኖያ ይወልድ ኣብ ስፖርታዊ ውድድር ሓደ ቻምፒዮን ጥራይ ክህሉ ከም ዝኽእል ሓቂ እኳ እንተኾነ እቲ ካልኣይ ደረጃ ዝሓዘ ግን ተሰዓሪ እዩ ማለት ኣይኮነን ኣብ ውድድር እንተተሳዒርካ ከም ውድቀት ኣይትረኣዮ የግዳስ ከም ዕድል ሓያል ተመሊስካ ካልኣይ ግዜ ዕድል ስለ ዝረኸብካ ከም ካልኣይ ዕድል ረኣዮ ከምኡ ክትሓስብ ከለኻ ብሓቂ ኣይትስዕርን ኢኻ ኣብ ንግዲ ዋሕዲ ዝብል ኣተሓሳስባ እንትሒዝካ ክትፈሽል ኢኻ ብሉፃት ስትራቴጂካት ኣይተካፍልን ኢኻ ከምኡውን ንዓማዊልካ ዝበለፀ ፈፂምካ ኣይትብን ኢኻ ምክንያቱ እንተተዓዊቶም ትሰዓር ኣለኻ ማለት እዩ ኢልካ ስለ ተኣምን ካብዚ ምብጋስ ሚእታዊት ኣይትህቦም ኢኻ ሽዑ ንግድኻ ትስእን ብኣንጻሩ ንዓማዊልካን ዝከኣለካ ክትህብ ኣለካ ሰባት ካብ መጠን ላዕሊ ኣቕሪብካ ብምህላውካ ክፈትዉኻ እዮም ኣብ ፍቕሪ ፍርያትካን ኣገልግሎትካን ይወድቁ ኣዕሩኽ ናባኻ ይውሕዙ ኣምባሳደራትካ ይኾኑ ከምኡውን ኣዚኻ ትዕወት ስለዚ ነቲ ናይ ዋሕዲ ኣተሓሳስባ ደርብዮ እሞ ናይ ምብዛሕ ኣተሓሳስባ ውሰድ ብሓቂ ንኩሉ ዝኸውን ልዕሊ ዓቐን ስለ ዘሎ ኣብ ብዝሕን ብልጽግናን ኣተኩር ራብዓይ ፍልይ ዝበለ ክትከውን ፈቓደኛኹን ቀፂልካ ንነብስኻ ፍልይ ዝበለ ምዃንን ፍሉይ ምዃንን ገዛእ ርእስኻ ምዃንን ፀገም ከም ዘይብሉ ክትነግራ ፈትን ካብ ካልኦት ክትፍለ ስለ እትጭነቕ ሓደስቲ ነገራት ክፍትን ኣዝዩ እንተኣፍራሓካ ኣብ ሂወት ፍሉይ ዓወት ፈፂምካ ኣይክትረክብን ኢኻ ንዕኡ ክትሰማማዕ ከም ኩሉ ሰብ ክትከውን ኣብ እትፍትነሉ ህሞት ተራ ትኸውን ከም ኩሉ ሰብ ከዓ ትኸውን ስለዚ ሕግታት ክትጥሕስን ሂወትካ ክትነብርን ኣይትፍራሕ ኣዝዩ ውሑስ ጌርካ ትፃወት እንተኾንካ ስርሒት ክትፈጥር ፈፂምካ ኣይትኽእልን ኢኻ ሪስክ ወይ ሓደጋ ምውሳድ ዝኣበዩ ሰባት ካብቲ ምቹእ ዞብኦም ወፂኦም ሓድሽ ነገራት ክፍትኑ ፈፂሞም ኣይክወፍሩን እዮም ፍልይ ዝበለ ምዃን ምስ ኣበኻ ኣብ ውሽጢ ምቾትካ ክትፀንሕ ኢኻ እዚ ድማ ንዕቤትካ ክኽልክሎ እዩ ነዛ ካብ ማርክ ትዌይን ዝተወስደት ኣነቓቓሕቲ ጥቕሲ ኩሉ ግዜ ዘክር ከምዚ ይብል ማርክ ትዌይን ድሕሪ 20 ዓመት ካብቲ ዝገበርካየን ላዕሊ በቲ ዘይገበርካያ ነገራት ተስፋ ክትቆርፅ ኢኻ ስለዚ ፍልይ ዝበለ ክትከውን ደፋርን ካብ ምቾትካ ወፂኻ ክትወፍርን ትብዓት ይሃለኻ ሓምሻይ ንምምሃርን ንምምሕያሽን ፈቓደኛኹን ካብዞም ንዓወት ክትወስዶም ዘለካ ኣተሓሳስባታት እቲ ናይ መወዳእታ ክትምሃርን ክትመሓያሽን ፈቓደኛ ምዃን እዩ መብዛሕቶም ሰባት ትምህርቲ ምስ ወዱ ኣየንብቡን እዮም ምስ ናይዚ ግን ዕዉታት ክኾኑ ኣብ ሂወት ዓቢ ምንባርን ይሓልሙ ዘይትምሃር እንተኾንካ ኣይተዓብን ኢኻ ዘይተዓቢ እንተኾንካ ድማ ከተመሓይሾን ናብ ሓድሽ ዝለዓለ ባይታ ክትበፅሓሉን እትኽእል መገዲ የለን እንተወሓደ ኣብ ነፍሲ ወከፍ ወርሒ መጽሓፍ ከተንብብ ቃል እቶ ካብ ነፍሲ ወከፍ ዘንበብካዮ መጽሓፍ ጽቡቕ ሓሳብ እንተተማሂርካ ድማ ኣብ ውሽጢ 1 ዓመት 12 ጽቡቕ ሓሳባት ክህልወካ እዩ ከምኡውን ንዝቕፅል 5 ዓመታት ምንባብ እንተቐፂልካ ሂወትካ ንምምሕያሽ ከምኡውን ንምዕዋት 60 ሓሳባት ክትመሃር ኢኻ ንባብን ትምህርትን ክሳዕ ክንዚ ሓያል ክኸውን ይኽእል እዩ ዕዉታት ሰባት ኩሉ ግዜ ንኽመሃሩን ንነብሶም ከመሓይሹን ፈቓደኛታት እዮም በዚ ድማ እዮም መዓልታዊ ነብሶም እናዓበዩ ዝቕፅሉ ዘይተለምደ ዓወት ክፈጥሩ ይኽእሉ ኣብ ሂወት ንዝዓበየ ዓወት ክትፅዕር እንተደሊኻ እውን ከምኡ ክትገብር ይግባአካ